دپن روز محشرس من تلا ول ماجن نش گو کاش نش اللہ اکبر یہ سی موج یل دنیا مز بسترس پہ شروس پیشاب کر موج اس لڑ پھر دن کیا دن پانا شنگن پیشابس پہ گوبرس ککن تر یا یڑ پہ صابن اگر مٹرس زیادہ پیشاب آ موج اس پہ شان تھوان تک دپان اس یہ گھس تی گھس تو پانس شرس اس کت ساون موج کت بن وبنی لكل امرئ منهم يومئذ شأن گوبر دے مال دے بس موجے بلائی لگیا بو پرازن پھس نو تے شک مس مس بو چھ سوئی گوبر دے پس وان گوبرو دے بس موجے دون ورین چاو نو تھم دود خون ہا چاو نو تھم دے پس ہن گوبر پچ پٹھے دے بس موجے ژنائے اسک بیرن تو کھسان یم سات بہ شکمس مز اوس دپس اوا ہا گوبرو موجہ ژنائے اسک ہندر تریش چون دپن اس یمس گوبرس ما گشم چھائے خراب اہن گوبرو پز پٹ موجی ژاسک مے چھائن تو گراین وچھن دپس اہن گوبرو پز پٹ دپس لگی موجی سٹون سوئی خان مول چھس اکھ نی کی دی کس حدیث پاکن مز تت کٹ چل موجی کٹ کمائن مز تیر چلن کیا دپس دور چل تو امی کھاو کھا یور نہیں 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 نفسی نفسی یل موج ژج تو مول کت روزس تت مالس آسان ماجہ مقابل کمی پہن چھ نا